بلوچستان ء کوہلو ء دمگ جندران ء جنگل ء آس لگتگ۔ لیویز حکام ء ردا آس 15 کلومیٹر داں کوہی دمگ ء تالان بیتگ۔ 220 اہلکار و افسر آس توسینگ ء آپریشن ء دزگٹ انت۔ لیویز حکام ء اے ہم گوشگ انت کہ جدید ساز و سامان نہ بوگ ء سبب ء آس توسینگ ء مشکل بوگ ء انت۔ زانگ بہ بیت جندران ء جنگلاں یکے ماہاں اے سیمی رندے کہ آس لگتگ، چریشی ء چہ جنگلی حیات ء مزنیں کچ ء تاوان رسگ ء گمان انت۔ بلوچستان ء کوہلو ء دمگ جندران ء جنگل ء آس لگتگ۔ لیویز حکام ء ردا آس 15 کلومیٹر داں کوہی دمگ ء تالان بیتگ۔ 220 اہلکار و افسر آس توسینگ ء آپریشن ء دزگٹ انت۔ لیویز حکام ء اے ہم گوشگ انت کہ جدید ساز و سامان نہ بوگ ء سبب ء آس توسینگ ء مشکل بوگ ء انت۔ زانگ بہ بیت جندران ء جنگلاں یکے ماہاں اے سیمی رندے کہ آس لگتگ، چریشی ء چہ جنگلی حیات ء مزنیں کچ ء تاوان رسگ ء گمان انت۔